रहमतें हैं तेरी अगियार के काशानों पर, रहमतें हैं तेरी अगियार के काशानों पर, बर्क गिरती है तो बेचारे मुसलमानों पर, बर्क गिरती है तो बेचारे मुसलमानों पर। हाज़रीन जुमा, बुज़ुर्गों, नौजवान दोस्तों, हर क़िस्म जी हम्द ऐं सना, वाखाण ऐं वॾाई, परस्तिश ऐं पूॼा, नमण ऐं झुकण, हर उहो इबादत जंहिंजो नालो इबादत से जुड़ियल आहे, ही तमाम इबादतूं अल्लाह खे जुॻाई थियूं। इन्ही तमाम इबादतनि जो हक़दार अल्लाह रब्बुल आलमीन जी ज़ात आहे। अल्लाह सिवा इन्ही इबादत में कंहिंखे शरीक करणो, कंहिंखे पार्टनर बणाइणो, कंहिं लाइ करे इहे इबादतूं करणियूं, ही बड़े इस्लाम जे अंदरि शिरक आहे। इन शिरक लज़ुल्म अज़ीम। इस्लाम जे अंदरि हर गुनाह माफ़ थी सघे थो, पण शिरक कॾहिं माफ़ न थींदो। अल्लाह जी मुख़्तसर वाखाण पुठियां दुरूद ऐं सलाम नाज़िल हुजनि अल्लाह जे ॿिणी रसूल ऐं नबी ऐं पैगंबर मथे, ख़ासि करे आंजो ऐं मुंहिंजो आख़िरी नबी इमामुल अंबिया ताजदार मदीना अहमद मुज्तबा मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम जी प्यारी अने पाक ज़ात मथे अण खुटिया दुरूद ऐं सलाम नाज़िल थिए। अल्लाहुम्मा सल्लि व बारिक व सल्लिम अलैहि। पुठले जुमे जे अंदरि पाण मौज़ू सुणो जे अल्लाह जी मदद कुरे लाइ नथी अचे, इन जा असबाब, इन जो रीज़न, इन जो कारण असां में मूं बयानु कयो हो जे अल्लाह रब्बुल आलमीन जी मदद कुरे लाइ नथी अचे। अॼु जुमे जे ख़ुतबे जो मौज़ू आहे अल्लाह जी मदद कीअं अची ईंदी, हू क्या असबाब आहिनि, हू क्या अमल आहिनि जेको दुनिया जे अंदरि उहो अमल इख़्तियार कईंदासीं, उन्ही मथे हलंदासीं त अल्लाह रब्बुल आलमीन जी मदद अची ईंदी। आउं मुंहिंजी तक़रीर शुरू कई आहे, हिन खां पहिरीं ॿ ॻाल्हियूं तमीदन चाहंदो। पाण ॾिसां था त बांग चालू रहे थी, कई पंहिंजा भाउ उभा वहनि था, सुन्नत नथा पढ़नि। हाणे ख़बर न आहे कुड़े लाइ उभा वहनि था, बांग जो जवाब त पाण नथा ॾियूं। हेॾा बांग पूरी थई ने हेॾा पाण नमाज़ नियते छॾींदासीं। इन जो मतिलबु पाण बांग जे पुठियां जेको दुआ पढ़े जो हुकुम आहे, दुआ नथा पढ़ूं। उलमा किराम जो फतवो आहे जे जुमे जी ॻाल्हि आहे, जुमे सवा न, जुमे जी बांग चालू रहे ताईं बरकातु नमाज़ पढ़ी ॾिनो। इहो उलमा किराम जो फतवो आहे। गुरेला बांग सुणण सुन्नत आहे, खुतबो सुणण फ़र्ज़ आहे। बांग सुणण सुन्नत आहे, हिन जो जवाबु ॾियण, ऐं खुतबो जेको जुमे जो रहियो, ही खुतबो सुणण फ़र्ज़ आहे। त हिन ॻाल्हि जो पाण अॻियां ख़्यालु रखूं। त पाण मौज़ू सो जे अल्लाह रब्बुल आलमीन जी मदद पाण मथे कीअं अची ईंदी। क़ुरान मजीद फुरक़ान हमीद जी सूरह नूर जी आयत नंबर 55, आयत नंबर 55 असां में पढ़ियोसि। हिन आयत जो असां में तर्जुमो कईंदोसि ऐं ख़ुलासो बयानु कईंदोसि। हिन आयत में अल्लाह रब्बुल आलमीन पंहिंजी मदद जो वाइदो कयईं जे आउं आंजी मदद कईंदोसि, पर अॻियां अल्लाह अमल ॾिसाईं, जे ही अमल आंजे अंदरि हूंदा, ही ख़ूबियूं हूंदियूं, त अल्लाह रब्बुल आलमीन फरमाए थो आउं आंजी मदद कईंदोसि। ऐं क़ुरान मजीद में हिकिड़े ठिकाणे अल्लाह फरमाए यंसुरकुमुल्लाहु फला ग़ालिब लकुम, जेकॾहिं अल्लाह जी मदद करे त आम ते को ग़ालिब नथो अची सघे। यंसुरकुमुल्लाह फला ग़ालिब लकुम व इन यख़ज़ुलकुम फमन ज़ल्लज़ी यंसुरकुम मिन बअदी। अल्लाह चए थो आउं आंजी मदद छॾे ॾियां त केरु आहे दुनिया में जेको आंजी मदद करे। अल्लाह आंजी मदद करे त आम ते ऊंचो, आम ते ग़ालिब, आं वटां को जीती नथो सघे। ۽ الله چئي ٿو جيڪڏهن اوهان جي مدد ڇڏي ڏيان ته مون سوا جي ڪو مدد حقيقي ڪري نٿو سگهي. ته الله سورة نور آيت نمبر 55 ۾ فرمائي ٿو، وعد الله الذين آمنوا منڪم وعد الله الذين آمنوا منڪم وعملوا الصالحات. الله رب العالمين انهي انسان سي پنهنجي مدد جو وعدو ڪئين جيڪو ايمان وارا آهين، جنهن وٽ ايمان آهي، جنهن جي دل جي اندر ايمان آهي. الله رب العالمين فرمائي ٿو انهي سي منهنجي مدد جو وعدو آهي. هاڻي پنهنجا ڏيون هر ڪو انسان پنهنجي قاضي مٿي هٿ رکي جي پنهنجي اندر ايمان ڪيترو آهي، پنهنجي اندر ايمان ڪيترو آهي؟ الله چئي ٿو آئون انهي جي مدد ڪيندوس جيڪو ايمان وارا آهن، هيڪڙائيء وارا آهن، الله رب العالمين مٿي ڀروسو ڪري وارا آهن. ومن يتوڪل علي الله فهو حسبه. الله چئي ٿو جيڪو مون مٿي ڀروسو ڪيئين ته آئون انهي لاء ڪري ڪافي آهيان. اليس الله بڪاف عبد. الله چئي ٿو ڪهڙو الله پنهنجي بندي لاء ڪري ڪافي ناهي؟ ته جنهن جو الله مٿي جيترو مضبوط ايمان آهي الله رب العالمين انهي انسان جي مدد ڪري ٿو. پنهنجو ايمان پان کي مسيت ۾ نه کڻي اچي، ايمان جنت ۾ ڪهڙو کڻي ويندو؟ پان اڄ جيڪو مسلمان رهياسين، پنهنجو ايمان پان کي اسور ۾ مسيت ۾ نه کڻي اچي. پان دعويٰ ڪيون ٿا جنت جا. الله رب العالمين انهي انسان سي پنهنجي مدد جو وعدو ڪئين جنهن جو ايمان قرآن ۾ الله فرمائي ٿو فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا ۽ اهڙو ايمان ڳنهي اچو جهڙو ايمان نبي جي صحابي جو ايمان هو. فَقَدِ اهْتَدَوْا ته ۽ هدايت وارا ٿي ويندا. الله صحابه جي ايمان کي هدايت چئين. جهڙو ايمان ڳنهي اچو جهڙو منهنجي نبي جي صحابه جو ايمان هو. انهي جا قصا پاڻ گهڻي سو آهن. صحابيات جي ايمان جا قصا، صحابه جي ايمان جا قصا گهڻي ڦيرا سو آهن. پر انهي جهڙو ايمان پيدا ڪري جي ڪوشش ڪيو دل جي اندر. تڏهن الله رب العالمين جي مدد ٿيندي، ولا تهنوا ولا تحزنوا وانتم الاعلون ان ڪنتم مؤمنين. الله قرآن ۾ فرمائي ٿو، ولا تهنوا ۽ سستي نه ڪيو، ولا تحزنوا ۽ غم نه ڪيو، وانتم الاعلون ان ڪنتم مؤمنين. آئين سر بلند هوندا دنيا جي اندر، آن جو دٻدٻو هوندو، آن جي ڌاڪ هوندي دنيا جي اندر. شرط الله لڳائي وڌائي. هڪڙي ڪنڊيشن آهي. الله چئي ٿو جي دنيا جي اندر آئين غالب هوندا، آئين مٿو مٿي کڻي ۾ هلندا، آن جي ڌاڪ هوندي، آن جو دٻدٻو هوندو، پر شرط آهي وانتم الاعلون ان ڪنتم مؤمنين جيڪڏهن حقيقت ۾ آئين مؤمن هوندا ته. قرآن ڪڏهن کوٽو نه ٿو ٿي سگهي. قرآن جو وعدو آهي جي آئون مؤمن جي مدد ڪيندس، مؤمن دنيا ۾ غالب هوندا، ان جو مطلب پنهنجي اندر اهو ايمان ناهي جيڪو الله کي ايمان پسند آهي. يصبح الرجل مؤمنا ويمسي ڪافرا يبيع دينه بعرض من الدنيا پنهنجو ايمان هن حديث جي پرماڻي آهي. الله جي نبي فرمايو يصبح الرجل مؤمن صبح جو ماڻهو مؤمن هوندو ويمسي ڪافرا پڇاڙ جو ڪافر ٿي ويندو. پڇاڙ جو مؤمن هوندو صبح ٿيندي ٿيندي ڪافر ٿي ويندو. يبيع دينه بعرض من الدنيا پنهنجي ايمان کي دنيا جي چند ٽڪي ۾ وڪڻي ڇڏيندو، دنيا جي چند ٽڪين جي بالمقابل سودو ڪري وجهندو. هڪڙو وقت اهڙو اچي ويندو الله جي نبي فرمائي جي انسان صبح جو مؤمن پڇاڙ جو ڪفر ۾ هليو ويندو، پڇاڙ جو مؤمن ته صبح جو ڪفر ۾ هليو ويندو، پنهنجي ايمان جو سودو دنيا جي چند ٽڪي ۾ ڪري ويندو. پوء الله جي مدد پاڻ تي ڪيئن ٿيندي؟ الله چئي ٿو، وعد الله الذين آمنوا منڪم وعملوا الصالحات، آئون ان انسان جي مدد ڪيندوس جيڪو ايمان وارا آهن، وعملوا الصالحات، الله مٿي ايمان، هڪڙي الله مٿي ايمان. اڄ مسلمانن جي اڪثريت نياريون پا، اڪثريت، وڌاري، ميجورٽي، جي الله مٿي ايمان ناهي انهن جو. الله جي ساٿي شرڪ ڪري رهيا آهن. الله رب العالمين جي گڏ ٻين کي پارٽنر، ٻين کي مشڪل ڪشا، ٻين کي حاجت روا سمجهي رهيا آهن. پوء الله جي مدد ڪيئن ٿيندي؟ وعملوا الصالحات، پهرين ايمان پوء نيڪ عمل. اڄ پنهنجاريون پنهنجي اندر ڪيترو نيڪ عمل آهي؟ هر معاملي ۾ الله ۽ الله جي رسول جي نافرماني، هر معاملي ۾. خوشي وهي تنهن ڀلين، غمي وهي تنهن ڀلين، پنهنجيون شاديون، پنهنجيون غميون مڙئي سنت جي خلاف. نماز ۾، روزي ۾، ليتي ڏيتي ۾ الله ۽ الله جي رسول جي نافرماني ڪري رهيا آهيو. الله چئي ٿو ايمان پيدا ڪيو، وعملوا الصالحات، ۽ نيڪ عمل ڪيو ته آئون دنيا جي اندر آن کي حڪومت عطا ڪيندس، آن جي بادشاهي هوندي جهڙي طرح آن کان اڳ انسان جي بادشاهي حڪومت هئي. هي شرط هئي، هي ڪنڊيشن، Condition، آهي الله رب العالمين جي مدد لاء. پوء اڳي الله فرمائي ٿو، يعبدونني، ۽ خالي منهنجي عبادت ڪيو، ولا يشرڪوا بي شيئا، منهنجي گڏ ڪنهن کي شريڪ نه ڪيو. اڄ مسلمان جي حالت ڄاڻيون پاڻ، پاڻ ته الله جا احسان ۽ توحيد وارا آهيون، الله جي هيڪڙائي آهي خالي پاڻ وٽ ۾ دعويٰ آهي. اڪثر مسلمان الله کي ڇڏي ڪري غير الله جي عبادت ڪري رهيا آهن. يا الله مدد جو نعرو لڳائي جي بجاء يا علي مدد جو نعرو لڳائي رهيا آهن. يا غوث المدد جو نعرو لڳائي رهيا آهين. الله کي ڇڏي ڪري ٻئي وٽان ڪو مدد گهرنداسين الله جي مدد ڪيئن اچي ايندي؟ ۽ ويچار ڪيو. هڪڙو انسان چوندو يا علي مدد، اي علي منهنجي مدد ڪر. يا علي دشمن، يا علي توڙ دشمن ڪي نلي. پوء الله رب العالمين ان انسان جي مدد ڪيئن ڪيندو، ان قوم جي مدد ڪيئن ڪيندو جيڪو الله کي ڇڏي ڪري الله جي بندي وٽانو مدد گهري ڏئي. الله رب العالمين جي مدد ڪيئن نه ٿيندي؟ جيڪڏهن انسان جي اندر شرڪ پيدا ٿي ويو، الله چئي ٿو يعبدونني، خالي منهنجي عبادت ڪيو، ولا يشرڪوا بي شيئا، منهنجي گڏ ٻئي ڪنهن کي شريڪ ۽ پارٽنر نه بنايو. اڄ نياريو چئي جي ضرورت ناهي. مسلمانن جي حالت ڄاڻيون، وما يؤمن اڪثرهم بالله الا وهم مشرڪون، قرآن چئي ٿو، هڪڙو سوال آهي ڪو مسلمان مشرڪ ٿي سگهي ٿو؟ قرآن چئي ٿو مسلمان مشرڪ ٿي سگهي ٿو، وما يؤمن اڪثرهم، اڪثر اهڙا انسان آهن جنهن جو الله مٿي ايمان آهي تنهن جي باوجود وهم مشرڪون، قرآن چئي ٿو مشرڪ آهن، قرآن چئي ٿو هو مشرڪ آهن. الله رب العالمين جي هي مدد ڪين اچيندي؟ الله جو عذاب اچيندو. جڏهن الله کي ڇڏي ڪري غير الله جي عبادت ڪري مچيندي ته الله رب العالمين جي مدد ڪين اچيندي بلڪه الله جو عذاب اچيندو ۽ ان عذاب ۾ مائنروٽي ۽ ميجوروٽي مڙئي اچي ويندا، وڌاري ۽ اوڇا مڙئي اچي ويندا، توحيد وارا پڻ انهي جي گڏ عذاب ۾ اچي ويندا. واتقوا فتنة لا تصيبن الذين ظلموا منڪم خاصة، الله چئي ٿو ان عذاب کان ڊڄو جيڪو عذاب خالي گنهگار جي مٿي ڪين اچيندو بلڪه ان عذاب ۾ مڙئي اچي ويندا. پوء انهي کي قيامت واري ڏينهن الله انهي جي عملن جي مطابق اٿياريندو. الله جي نبي جي حديث جي هڪڙو لشڪر ڪعبي مٿي حملو ڪيندو، الله ان لشڪر کي زمين ۾ تباهه ۽ برباد غرق ڪري وجهندو. حضرت عائشه الله جي نبي کي پڇين جي ان ۾ ڪيئي توحيد وارا هوندا، ڪيئي نيڪ انسان هوندا؟ الله جي نبي فرمايو ان عذاب ۾ مڙئي اچي ويندا. ان عذاب ۾ مڙئي اچي ويندا، پوء قيامت واري ڏينهن عمل جي مٿي فيصلو ٿيندو. ته منهنجا عزيز دوستو نوجوان ساٿيو، چئي جو مطلب هي آهي جي اڄ اڪثريت مسلمانن جي نياريو هر حالت ۽ روڊ ۽ رستي مٿي ڏسو پيا، روڊ ۽ رستا ڀريا پيا آهن، ماڙو ۽ پيادا ماڙو وڃي رهيا آهن، سويڪڙا ڪيلو ميٽر سفر ڪري ني غير الله جي عبادت ڪري لاء وڃي رهيا آهن. سويڪڙا ڪيلو ميٽرن جو سفر پيادو ۽ بغير ڳوٺ ۾ گهر جي آڙ تي مسيت آهي، ان ۾ نماز پڙهي لاء تيار ناهي. ڳوٺ ۾ شهر ۾ جيڪو مسيتون رهيون، جيڪو هي بغير ماڙي وڃي پيا، جيڪو سلام ڀري لاء وڃي ته ماء پيء کي گهر ۾ سلام نٿا ڪيئي، جيڪو دعائن جون فيڪٽريون هئي، اڳي دعائون گهرڻي هئي ته ماء پيء وٽان دعائون گهرو، جيڪو دعائن جا خزانا آهن اهو ڇڏي ڪري غير الله وٽ سلامي ڀري لاء ڪري، غير الله وٽ مڱي لاء ڪري، فرياد ڪري لاء ڪري مسلمان وڃي رهيا آهن. پڻ جي ڳوٺ جي مسيتون ويران پيون آهن. الله رب العالمين مسلمانن جي مدد ڪيئن ڪندو؟ الله چئي ٿو، آمنو پهرين مون مٿي ايمان گهني اچو، وعملوا الصالحات نيڪ عمل ڪيو، تڏهن الله رب العالمين جي مدد اچيندي. اڄ پنهنجي اندر عمل ناهي، الله جا گهر مسجدون خالي پيون آهن، الله جي مدد ڪين اچيندي، الله جو عذاب اچيندو، الله جي مدد ڪين اچيندي. جيڪڏهن پنهنجي هي حالت هوندي جي الله جا گهر ويران هوندا، پنهنجي اندر عبادت نه هوندي، پنهنجا ويا وڌاڻا، پنهنجيون خوشيون ۽ غميون شريعت جي مطابق نه هونديون، فليحذر الذين يخالفون عن امري ان تصيبهم فتنه او يصيبهم عذاب اليم. الله قرآن ۾ فرمائي ٿو، جيڪو رسول جي مخالفت ڪيئي ٿا، جيڪو رسول جي نافرماني ڪيئي ٿا، الله ۾ الله جي رسول جي نافرماني ناهي نماز ڇڏڻ، روزا نه رکڻ، ڪوڙ ڪڇڻ، ٺڳيون ڪرڻ، ماڻهن کي ڌوڪا ڏيڻ، چيٽنگون ڪرڻيون، چوريون ڪرڻيون، شراب، چوري، هي مڙئي الله ۽ الله جي رسول جي نافرماني آهي. الله چئي ٿو، ڊڄو، فليحذر الذين يخالفون عن امري ان تصيبهم فتنه او يصيبهم عذاب اليم. آن کي الله ڪنهن وڏي آزمائش ۾ نه وجهي ڇڏي يا الله رب العالمين عام تي عذاب نه هڻائي. ڊڄو. جنگ احد جو واقعو سهاوڻ آ. جنگ احد الله جي نبي 50 تير اندازي کي اڀياريا ويا، 50 ڄڻا، جي اسان هارون ته جيتو، هن جڳهه مٿانو آن کي ناهي هٽڻو. 50 صحابي هئا، هو صحابه هئا، انهي جو ايمان ڪهڙو ايمان هو جنهن جي گواهي قرآن انهي جي ايمان جي گواهي ڏني، پر انهي وٽانو الله جي رسول جي مخالفت ٿي. انهي هو پڻ ڇڏايو. الله جي نبي فرمايا، آنڪي جڳهه ناهي ڇڏڻي. انهي جڏهن ڏٺو جي مسلمان جيتين پيا تڏهن انهي هو جڳهه اموڪ ڇڏي ڏاڏا. الله ان گناهه جي ايتري سزا ڏني، ايتري سزا ڏني جي جيتل جنگ مسلمان هاري ويا. الله جي رسول جي مخالفت صحابه کي الله سزا گهڻو ڏني جي مسلمان جنگ جيتيا به رسول جي نافرماني ڪيا جنهن جي وجه سي جنگ هاري ويا. اڄ پان پڳ پڳ مٿي پان مسلمان الله ۽ الله جي رسول جي نافرماني ڪري رهيا آهيون. الله جي مدد پان مٿي ڪيئن اچي؟ ته اڪثريت مسلمان جي اڄ پان ڄاڻيون غير الله وٽانو مدد گهري رهي آهي، الله کي ڇڏي ڪري ٻئي کي سجدا، الله کي ڇڏي ڪري ٻئي وٽانو مڱڻو، غير الله وٽانو فرياد ڪرڻي، الله رب العالمين مدد ڪنا لائي ٿو. الله رب العالمين اڄ پاڻ توحيد وارا آهيون، اڄ جيڪو مسلمان روڙ مٿان پڳي وڃي پيا، معصوم ٻچا کڻي، ننڍا ننڍا ٻچا کڻي ني اتي پڳي وڃي رهيا آهن. پنهنجي هيء قوم پڻ هڪڙو وقت پام تي اهڙو جو پاڻ شرڪ ۾ ٻڏل هئاسين، پاڻ شرڪ جي اندر غرق هئاسين. الله رب العالمين ڪروڙون رحمتون نازل ڪري مولانا عبدالرحيم صاحب پڇمي رحمة الله عليه پر ان جي قبر مٿي اللهم اجعل قبره روضة من رياض الجنة اللهم نور قبره اللهم برد قبره. ان مرد مجاهد پاکي سڌي واٽ جو رستو ڏيکاريائين. الله رب العالمين جي طرف پنهنجي مواڙ ڪئين. ورنه اڄ الله رحم ڪري پنهنجي پڻ اها حالت هئي. اڃا وڌاري پاڻ شرڪ جي اندر ٻڏل هئاسين. مولانا عبدالرحيم صاحب پڇمي رحمة الله عليه جنهن پاڻ کي الله رب العالمين جي طرف پنهنجي مهاڙ ڪئي، توحيد جو پاڻ کي رستو ڏيکارئين، اڄ الحمدلله پنهنجو سڄو علائقو توحيد وارو آهي. ان مٿي الله رب العالمين جو جيترو شڪر ادا ڪيون ايترو اوڇو آهي. مولانا عبدالرحيم صاحب پڇمي رحمة الله عليه جو جڏهن ذڪر آيو آهي ته دل ڪري ٿو جي ملا صاحب جيڪو انهي مٿان انهي جي واکاڻ ۾ جيڪو غزل چوڻيو اهو غزل آنجي سماعتين جي حوالي ڪيان. ان غزل جون ٻه ٽي لائني آن سامهون پيش ڪيان ته ان مرد مجاهد ابو الموحدين مولانا صاحب جي ياد تازه ٿي وڃي. احمد ملاح صاحب فرمايو، اڄ بسنگت ساٿ ساريو مولوي عبدالرحيم، جنهن نه واحد کي وساريو مولوي عبدالرحيم، سنڌ ساريء کي سڌاريو مولوي عبدالرحيم، ڪڇ ڪڪر مان ڪفر ٽاريو مولوي عبدالرحيم. وڏو غزل آهي. پير پڇمائيء جي پوڄا وئي پڇم ۾ عام جام. پير پڇمائيء جي پوڄا وئي پڇم ۾ عام جام. ڪئي سماع. ڪئي سماع تنهن کي ڪندا پيا هئا سلام. پير پڇمائيء جي پوڄا وئي پڇم ۾ عام جام. مچ ڏسي ڪنيو ڪيون پوکيون ساميء کي سلام. پڇمائيء تي مچ ٻرندو هو. جڏهن مسلمان پنهنجا هي قوم وارا مچ ڏسندا هئا ته هتان اڀي اڀي ني سلام ڪئيندا هئا، هڪڙو پڳ مٿي کڻي ني هڪڙو پڳ گوڏي مٿي رکي ني هتان سلام ڪئيندا هئا. هي ويچار ڪيو ڪيترو وڏو شرڪ هو. مچ ڏسي گنيو ڪيونڪ پوکيو ساميء کي سلام، تن کي در داور جو ڏيکاريو مولوي عبدالرحيم. ۽ مولوي عبدالرحيم صاحب پڇمي رحمة الله عليه مٿان ميان جي جوسف ڪوانٿڻي وارو انهي پڻ هڪڙو غزل چوڻيو، هو پڻ غزل آنجي سماعتين جي حوالي ڪئي هان. فرمائين ٿا، پوء هيو مؤمنن مجاهدن الله اڪبر جو نعرو، اٿيو جنهن جي علم سان گجي عالم سارو. ناس ٿي نڪري ويو قوم مان ڪفر ڪارو، وحدت سان واسيا سڀ وڻڪار مولوي عبدالرحيم. پوء پرور جون پٽن ۾ پچارون ٿيون، ڀرن ۽ ڀارن ۾ توحيد جون توارون ٿيون. ڪرم قادر ڪيا ڪڪرن اچي ات قطارون ڪيون، چمڪيا چند تارا اچي چوڌار مولوي عبدالرحيم. ڪڪر تي نمي آيا ڪئي ڪتيون تارا قطب، تن اندر تاب توحيد جي جن ٿئي تازه تازي طلب، سي اچيو عالم دڻيا وٽ اڀيڻ سان ادب، ڪئي سما سرڪش سڌاريا مولوي عبدالرحيم، ڪئي سما سرڪش سڌاريا مولوي عبدالرحيم. ڪيائين حڪم حنين دين جو ٿيو بندا الله جا اوهين غير کي نه گڏيو. پوء سڌاري سمن کي جنهن سائينء ڏي سڏيو. سيکاريائين سبق سنت سچيء جا سردار مولوي عبدالرحيم. وٺا مينهن مهر جا ملڪ تي مانڊاڻ ٿيا. وٺا مينهن مهر جا ملڪ تي مانڊاڻ ٿيا. ٻانها پنهنجي رب سان وڃي پورا پار ٿيا. لطف لا تقنطوا من رحمت الله ساڻ ٿيا. ڪرايائين رب سنديء جا در. ڪرايا آهن رب سنديء دربار جا ديدار مولوي عبدالرحيم. جال جاهليت جا ويا سڌريو جمله جهان، هند سڌرئي سنڌ سڌرئي سڌريو پاڪستان. ڪٿان اچي ڪٿان اچي احمد ملا ڪٿان پيو اچي خير محمد خان. وريا وحدت مٿي رئيس الله جڙي جهڙا جوان. ڪيائين توحيد مٿا تاج ڪيائين توحيد مٿا تاج محمد دغا جي تيار مولوي عبدالرحيم. ڪيس ۾ شهر حاجي ابراهيم جهڙا سندا. ڪي سمي شعر حاجي ابراهيم جهڙا سندا، ڪي سليمان بن دائود جهڙا بردبار بندا، سي سدا توحيد تا فدا ٿيڻ وارا ادا، سي ڪيا هن قوم جا سپهه سالار مولوي عبدالرحيم. ڪي سمي صاحب سليمان جهڙا سردار، موحد بنيا ڪي مير محمد منٺار جهڙا ماندار، ڪڍي قوم مان ڪلفتون تڙيا جن تڪرار، ٻيا به ڪيئي نامور ڪيا نروار مولوي عبدالرحيم. ڪي خاص ٻانها کاوڙي ۾ محمد طيب جهڙا، ڪي خاص ٻانها کاوڙي ۾ محمد طيب جهڙا مقيم، ڪي پيارا پناهه واريء ۾ حافظ مصري ۽ عبدالحليم، ڪي سوا ٿيا سوئيلي ۾ ڪي صابر اندر ساڏئين سليم، سي سڀ لا اله الا الله تي ڪامل ڪيا قرار مولوي عبدالرحيم. ڪڍي قوم مان ڪلفتون جن، ڪڍي قوم مان ڪلفتون جن ڪاهي ڇڏيون، بدعتون بريون لکن، بدعتون بريون لکين لائقن لاء ڇڏيون، بد رسمون ۽ برايون جن باتيون جن بهادر ڀلائي ڇڏيون. بد رسمون ۽ برايون جن باتيون جن بهادر ڀلائي ڇڏيون، تن کي سيکاريائين اسلام جا احڪام مولوي عبدالرحيم. پوء هنيو مؤمنن مجاهدن الله اڪبر جو نعرو، جنهن جي علم سان گجي اٿيو عالم سارو، ناس ٿي نڪري ويو قوم مان ڪفر ڪارو، وحدت سان واسيا سڀ وڻڪار مولوي عبدالرحيم. ته الله رب العالمين جا بامت احسان ۽ ڪرم ۽ جو ان مرد مجاهد پان کي توحيد جو رستو ڏيکارين توحيد جي واٽ ڏيکارين ته منهنجا عزيز دوستو مسلمان ڀائرو! الله رب العالمين جي مدد ڪيئن ٿيندي ان جا ڪيئي اسباب ۽ ڪيئي ريزن ۽ پهلو جي ايمان ڪني اچو دل جي اندر ايمان پيدا ڪيو وعملوا الصالحات ۽ نيڪ عمل ڪيو جيترا نيڪ عمل ليا اي نيڪ عمل ڪئيندا الله رب العالمين جي مدد پان مسلمانن مٿي اچيندي ورنه جيڪڏهن ايمان نه هوندو عمل نه هوندو ته الله رب العالمين جو پان مٿي عذاب اچي سگهي ٿو. هي چند ڳالهيون ويون جيڪي هن موضوع مٿان ڇهلي ڳالهه هير جيڪو حملو ٿيو پهلگام جي اندر ان حملي جي پان سخت مذمت ڪيون ٿا. سخت الفاظن ۾ هن حملي کي وکوڙيون ٿا. اسلام جيڪو پنهنجو ڌرم آهي، مذهب آهي، اسلام چئي ٿو من قتل نفسا غير نفس او فساد في الارض فڪانما قتل الناس جميعا. هي اسلام جي تعليم آهي. من قتل نفسا جيڪو انسان ڪنهن هڪڙي ويڪتيء کي قتل ڪري ٿو، هڪڙي انسان کي قتل ڪري ٿو، فڪأنما قتل الناس جميعا ته هو سڄي انسانيت جو قاتل آهي. اسلام چئي ٿو جيڪو ڪنهن هڪڙي انسان کي ماري ٿو، ان جو مرڊر ڪري ٿو، خون ڪري ٿو، فڪأنما قتل الناس جميعا هو هڪڙي انسان جو قاتل ناهي، چار پنجين انسان جو قاتل ناهي، ويهين ٽيهين انسان جو قاتل ناهي، هو سڄي انسانيت جو قاتل آهي. اسلام جي تعليم آهي. اسلام امن ۽ شانتي وارو مذهب آهي. اهڙي انسان جو اسلام جي اندر اهڙي انسان جو ڪي پڻ تعلق ناهي. ته اسان پاڻ هن حملي جي سخت مذمت ڪيون ٿا ۽ انشاء الله ميري ڀارت تيري آن هي شان هي ميري ڀارت هم تيري آن هي شان هي تيري سرحدون ڪي هم نگهبان هي. انشاء الله پان مسلمان پنهنجي ملڪ جا وفادار آهيون. هن ملڪ مٿي جڏهن پڻ ڪنهن طاقت حملو ڪيو آهي چاهي اهو اندر جون آهي يا ٻاهر جون طاقتون آهن پان مسلمان هميشه پنهنجي ملڪ جو سپورٽ ۽ ملڪ جو ساٿ ڏنو آهي. جنگ آزادي وٽان ڪئين تي اڄ سوڌيء مسلمان هن ملڪ لا ڪري پڻ جي جانين جون قربانيون ڏنو هيون. اڄ پڻ انشاء الله جيڪڏهن ملڪ مٿي اهڙو ڪو حملو ٿئي ٿو يا ملڪ کي پنهنجي جاني جي ضرورت آهي ته انشاء الله پنهنجون جانون پنهنجي ملڪ لا ڪري حاضر آهيون. پان پنهنجي ملڪ جي سرحدن جي حفاظت ڪينداسين. پان پنهنجو جان، پنهنجي اولاد، پنهنجو مال پنهنجي ملڪ لا ڪري قربان ڪري لا ڪري تيار آهيون. هي هڪڙي مسلمان جو حوصلو ۽ هڪڙي مسلمان جي سوچ آهي. ته قرآن چئي ٿو جيڪو هڪڙي ويڪتي کي ماري ٿو، هڪڙي انسان کي چاهي اهو مسلمان هئي، چاهي اهو سک هئي، چاهي اهو عيسائي هئي، ڪرسچن هئي، ڪنهن به ڌرم جو انسان آهي، جيڪڏهن ڪو انسان ان کي قتل ڪري ٿو، ان جو مرڊر ڪري ٿو ته هو سڄي انسانيت جو قاتل آهي. باهمي حملي کي شديد الفاظن جي اندر ان حملي جي مذمت ڪيون ٿا ۽ الله رب العالمين وٽ دعا ڪيون ٿا ته الله رب العالمين پنهنجي ملڪ جي اندر امن ۽ سلامتي عطا فرمائي. پنهنجي ملڪ جي اندر الله رب العالمين ڀائيچارو عطا فرمائي. الله رب العالمين پان کي پنهنجي ملڪ جا وفادار بنائي. الله رب العالمين عالم اسلام جي اندر جتي پڻ مسلمان پريشان آهن الله انهي جي مدد عطا فرمائي. الله رب العالمين جيڪو قرآن ۾ پڻ جي مدد جو وعدو ڪئي جي آئين عمل ڪئيندا ته آئون منهنجي مدد اچيندي الله پان کي اهو عمل ڪري جي توفيق عطا فرمائي. الله رب العالمين جيڪو بيمار آهي انهي کي شفا عطا अच्छा लगा हो तो वीडियो को लाइक करिएगा और चैनल को सब्सक्राइब करिएगा। तो इंशाअल्लाह फिर मुलाकात होगी, दुआ में याद रखिएगा। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू।